imankaan kutusaya kii macaluusha haysiin isagoo kii waxaan ku yihi maalqabeenkaa kasoo horboodayo saa gacmaha nooloha sordayo haye kugu horreeyaanu yeelaya qofka ugu horeeya hawe maxaa jamaca soo gasho waan sii maranaya waxaan ku ma dhaqa waa qalalayba dhumniya ha ya
dhoomiyana waan ka cabanay dee lacabati kama idan dhigu noo waxaan cabawdo miyidan oo dhawaan cabanayna ila eegdee waan wax ku sheegay ee naga eeg wax yad maxaa laga eeg waan soomaanaha nafti baa dadan xidid waa la fee ma laftayda arkaysa ma hilib baygu yaala may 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 hilib baygu yaala waa la fee la fee baa taagan boqol iyo konton baynu qorna boqol iyo konton boqol iyo kordhi iyo kordhi wada dee walaal iyo kordhi boqol iyo konton waa basraac ay gibe waa la qorna boqol iyo konton baa lagu naaxay ha waal ho boqol iyo konton boqol iyo konton ha dee boqol iyo konton waa yar yiina la basraac ma maahay waxa boqol iyo konton way ana boqol iyo konton dollar anagu dadka dhumaanta boqol iyo konton ka seenu haynaa wala dadka burburana ko burburana adigu deelan ka baxad oo dhawaan 100 ka qaado yee isku soo tagnaa kayuga xagga dib ka soo galayaa yee waniga haaji dad waxaan ku sheegay ya ilaahay meesha miyala saan baa ya maxamed sani kaysa farax geedi nuug yar waxa salaam alaykum alaykum salaam oo aanti ilaahay maadi nabad qabe aad yaad waxaan ka cabanaysaa walaal waxaan ka cabanayaa ha ee horta waxaan qabaa gabar buuran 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 geed kaasay leegta anan ka yar dhoon baara waaga een way buqujta asay qabtay hadii habeen wadnaha asay cadaysay say feera fugaasiisi kowdi hay waxaan doonayaa in lay qoro waxaan isku naaxiyo oo almuqmad iyo kanuul iyo caalasiisto aan gabadha iskaga caabiyo gabadha aad iskaga caabso waan yaabo waxaan isku xor doonaa kale ila soo dilay ar waxa uu qaraaliyo gabadha naftu iga saarto ilaa haaj ilaa baanta guursaday wadnaha asay qasay kaga tagay cabasho weyn ninka wixiis cabasho weyn ha marka waxaan u qoranay afartan saladaadi afartan salada ka badalarku algu xaalkayga ka taagan daruki sad ka weyn salada afarta ka seenu hayna wala yow xadeeg arwaan salada la kaguma ahe waa feera fugaas iyo dilmo umay wasaa haaj wa inta ha dibarka wara salada ka hadashay de marka feega waxaan ugu dishayna marra ugu sheegay kow yad inuu wala waa nooy manay wax walba wada arkay ya fadda fadda kan haba ay taala ha waxba ka dhacay qoro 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 kaysa balaaga soo galo ha salaam aleykum aleykum salaam haa ka amana sawrad waxaan ka aadanaya ha niyo wan guursanay shirinna ma hayo baagar tiir gelmaan weeris haye tarsan ka aadanay si guurka ah arimo guur bay u badan yiba inoo aan hayna laaxadsiiyey marka meenad aroosatada doonis salladu meenay ka dhamaanay inka 200 baynu qorinay la gaariyaal ka baxay dhidhi iyo hoon iyo baraay iyo meher meedan wa ho kugu filane kugu filane fara baabuurta fara badan ayaa lagu qaldeen iyo hawla la soo dhisayay Cabdiraxmaan Cali Farax Waalaikum salaam waraxmaan khair somaa ilaahay maadi khair haad ka cabanaysaa walaal waa noo ilaaliyo saagsan jibreema dad bay dhaafsanayo ha noo qaad keenay inaan wala soo qabanayo xiliguna waa adag yahay kowdi ha tanu ila farasays ma noqono waagad inaa iftiirana ha tuulay lama soo arag ag istaagayo awl dadku waa bay qaadan jirayno kabtooda tahay halkaas aga soo qaadaya haye wii ceesin jirto misal dabad marjir waagad imika loo dadku wax soo jeeday kara maayo qaadki way saasay ugu faraadag in michin lagu dhiibi maayo adigu cabashada weyn waa qaadlaan haayo saakara waa jabinayo tay ugu darabo ta kaluq nuqashada inuu meedhan hadde qarax iskayo waan inaan hagaajiyaa ha labaatan ugu labaatan labaatan ugu yahay qabata haajiga sheegay oo boqol iyo ku tubaleen oo dhaafay bay markaa qoraad ugu cabashada nicahayd ya cabashada adiga labaatan ka weyn ayaa sayna gaajiyad ha waa labaatan ka hadii ugu cabatay mak arwa waan xasaamay ciin qaad ugu cabatay dabta lacagtii kru dadku dewaa arkay inuu qoro cunno waa taasi iyo dadka caawimada shaqada inuu kama soo furanay waxa aanu ma soo furanay ma ha xaar hayn bay ugu Barera ha ee ruux ku weydii meesha maxaa ka jira ma labar ba maya labar ma aha ha nin soo dego lacagaysta ha iyada dadku wax u qaybinayo aan caawinayo wax u siisay ha qofkasta wax u ka caawinayo ha mid yahay xundur bayeeso wax loo qoro isku daweeyo mid yahay maxay leey ee qofaa u ka caawinaya marka macabashada lagu qaadayo macabashada lagu qaadanayaayo qofkasta wixii haystay maanta marka ma intii reerahooda ay qorayaan koodi bisay waa in waa Soomaaliba wala waa Soomaaliba wada koodan ha maana ma gali kara taadu wad gali kartaa hadaa iskool yar gudid hadaa iskool gudid arwa caadi ma gali karaa ha
كيسي مروا انت السلام عليكم. عليكم السلام. حاك عاونه سولا انا اروح وحن كعونيا هي مقالده انا ارك عونيا انا مقالده ها هي كسبه لا عيالسا هلك تاغني مويه هلك كلا لو قيبني ما قرت ما انتو دني مك ودادا واخ كو قيبنسان واخ نيم با كل مرمي تا كلا المريا بركا سولها ورمه تنمر ما انتو دو مرمي وا ليغ ليخنيا انت meel maalo tigaa lagu rogay ha haade aslaad ka xamaalad ayaan taqalan arro ana wada kala si hordiye ay gaariga la dhameeyay sax gartay ma aniga magaalada ma gasi la ciyaaray soo kacabanaya sax gartay ma harako baan ku qabin karaaciin baan midiga tanaasulayno walaalkii uga kacayn biyo yaro marqo meel ba xal baanay wariya dibigeygu waa yaabar wariya awashadu intaas ah awashadu ha sigaar laan wax nooca sufur badan يا كانوا مكان هرقب كي يقدر هرقب السجن يقدر يقدر هرقب هرقب تحايو هرقب أضاه حنوصل يوم السبعين ليش هاي شو متغنى كان ده بيحس ما ها إن عبت ما هو بريوت في موت لا تم بريسين نقولين يا بريسين نقولين ما هذا ولا يقول حرقه لا تك بريسين تقعد ولا واريا ها مني كي يقول حصل ما يستني مجال الله كبير كلا لا يستوت الله تنقر يستوي مجال منو يدش يدريس ما نقول شيء مجال نيرين شيء ها هو اللي بيسير يسني ها تقول مركع قرار الله في فصل كذا تيجي هيدا ورد لو أتاك فصل كوكر لا فصل كوكر مركع محا يعني يمد دائما بقول لك تقول له رافاني كي يجيب تيجي محا راي على شاء الله النية هيدا النية كهيدا سو حيتش على شاء الله مية يا رمي على شاء الله نعك الله إيه هذا ها مركع محا يلي تجاي نيجي لو أتاك يقري وحكو قري ما نقول شيء مجال أنا كعبني ها يا ها مركز جوهرات لحظي فصلك قد هذا لا مجمري ودك يا هاي شخص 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 تبي كعبنا يا رامك هسي بقول لك تقولني يا أنا مجرد هذا مركز عبرنا حال الله تك كلنا تبي والله عبيتي كعاجي نيع هوير عبيتي كعاجي سوي حوج وروح وين كذي أنا أقول عقل أنا ما هيس ما كستور كنوب بح حياتي كتير صح والله قرنا يا رامك والله قرنا يا لكن أدوك بالعبسين عادي إنه كان أبريد يسكتك هركو والله هوا تعال كان مودي واحد سمر كبرون تقول فيه والله نقصنا والله كنا نقصنا ما كان كعب I'm going to go to the house. وقتها هسا تيانو كان كعبانيا وقتها وقتها سو حنكور لح عيالو كاي سويري ها ايا بان هيستا واقر لح دبا والله يقفرا لح دبا ما قرت واقر كاسو لح بلون شراغو ير ما قرت ما لا فيدما عمر كامسي ما يا وحنكور يرقي با فيدما يدو ماي وي واسبا ويالي وي تودي كده بعيد وحبيكو مسيسو لح دبا يا راه نفرنا حاجه ماشي ويا ها نكذب بقى عيد وحيكم مصي سو عيدنا حيكم مطرت يا اي واحد مداك اخوي اخوي دورني بقى طنط روح ما شكلها مقاله كعودان يا غوري يا غوري بس وقر لا ما حد سند كي ويا له لا ما بقول لا قرا ها تذكر دورني ويا له وصلت كي ولا بشرك ولا لك قرن ولا ما تحسين هو ابو فلان هي كان روتر مقاعده وكسبت حاجه ما ميد بدوني ها ها تاو دقات ما تصل ما قاعد صبري سو اسكده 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 وقت تنشري كاس محاكو سيقارك ما له هران كو قضايا اسكده ايو وحان كوري كو قضايا
تقلم مرة نغتني معنو ماي ماي وحارك هيدا سفر بدن ولا تمقرني واري عبد محمد عن مرة عن مرة سبي محار وتشي هذا حتى توصل قرني ما وسيرة مرة عندك دمية وسيرة نو أريد أن ترى نقد عارين نام بس كبرسين محاو أي مرة عن حقات دبا وياي محار هاي أبي يبغى لوري شرب قاعد كل سنة تقول ده أبي يبغى مدرب حاج هذا نسقارك نو يا نو حقا نسقارك مين أنا نسقارك نيم ترني إيمان هذا رجع قفانو يجي ده وذكر تاع لكن أنا قوي ما ذكر حاج مدي رجع قرمس واي ايش هذا هو يعني ما كعبنا سوي واحد كعبنا يا سلاير انت هلا وما قرانا قولك هيا اوريفن يلسن يبربر يبربر قول انت قادق قايستو يراتون غسك حطي او قاوتي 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 او قاوتي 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 انت دولك غشي يراتي يراتو هركايغا واخ غوسا سايغ لا دوسي سلاميس واغر او الهي يا كو كينيو ان بي كدادغي واغر حلا عشدي وين نوغست واغر صح غرتما واغر فيه سرادي هرنا وحنا لي قلدي مرخ لقدي جبتي ها بيا سا او دلاعي انا على لو علوش دايركت تيجي واغر صح غرتما اي ايان تنا كشب علوش ها حاوس الى هي دي وشو علوش بيها واغر الق يقول لو دفن بي واغر ان ما كدرا بيا دي معنا لسي فرنتا مركا هنا ها اسلانت ميل بلاونت وحو ددي عيدنا انا جرا واغر انا انا شغل ما هيو هي انا هذا ها سحر وين انا فلاي غو دفت ما انت الى هي سايسي ها هو حياتي هو نقل سدعة عشيس. ها وضحك إنه بحنا. إسلامها سنة واحد ما شوفرن. إن إمي سنة غرة. بحنا بقطع. ها. بحنا غرة. كذا سيدر أنا غرة. إسلام تبره هرا هرو فريادة جيو جيب جل واحد كنا. فرمة كتشو كتشو غرة. علشان لا كتشو نيو. فرصة كنا واحد كم قمني. طب أنا بقول قاضي. هاي نال. لا كوردي. لا بلا سنقطة. ها. ترى إرها مهر وتجي إرها ولا يكين شقي نوين في عنتي لا تفحصين سام غرنسا. واقف. إن أروني دين محد إلني. ها. أدي أنا كل بيسو. لكن هذا العادة وحيدا به قروا كو قيبين عندك قادمي سباح شويد كمرا ساعة انا قبل ماشي انا قبل ماشي انا قبل ماشي وطوك هلو يا محيل اسلام هاي اسلام بقى يا اضوك اللو بهاي بخطي نكو سيما نو قرطو وحبا انو قرطو اروح شنديك الله اكو قرطي اه ورحي اريا عمر السلام عليكم السلام عليكم السلام الى الخير ايوه خير ماشي اسعود اه ماشي اسعود ايكا مرحبا بقول كده عقوة الربو ماشي هتلعب بشي ردني خلطك لا باتني أفرت الناف مسو ذي ما هو هاي واقرت حداد لكن عب الشحو قال لك تقطعه كودي ما يجوا مشوا المي هنا الكسوية اللي مدرت هنا وده كيف الرقم تكشيك ها الرقم تكشيك هاي يدد بخبختي يوم قرنس هاي العق وين بالقرنس شاسة ها لا بان كقرطه هل كان يجوا قالي إني خير إني شو كنت صغري وارد العق العق هاي قرن لا بقول بيقول هذا ثاني مكوش يا ابو يقول بر الروايات بحب يقول ويدي يقول بقى حدا ور بقى حدا يقول مرى حديثه ها ها ما حد كان صاير خلف خابره انه صعيب انا الويري مصعيب ها واقرت ترى مركا مصعيب اصل سبعتين هي روحنا في النقره نصاعها ما ده نصاعها سحر في سانكوشي الله وكنا نسي وعرف مفيد وعم حافري ده نصاعبة نسيو ايه النصر سبعة تبعين هيا ده مرقى نصاعها دي انا اغرى وبرك هم نصاعها ميسر مغفضة واحد من السباحة دي ده مايا هيا يعني هو اسل اللي دينا مالك يا ابو هو مالك يا شبابي ها ها نصاعها سحر في سوالله وكنا نسي ما نغرى الله وعي سواب بايدي نشرناها قال لبضا كنا نغسينا وانو ساعة من ويديس ها وا خويا دمر كورونا ويديس قف ولا با دا حاج و خو غوستابلي غوستابلي ها ها سوا عم بين ودنا انا بوران يدي ويديس تاع انا بوران قري ها ها سوا عم بين ودنا ها تفكير لكن ولا ما حينا احسن لهين بعت مي دين مساله برات ما يم دين مساله عطوا اخر حد ها ما دين مساله كيزي السلام عليكم وعليكم السلام صور نبض بها الرجل خير ما حد كعبان إسا حن كعبان إياه ايه هرت صور نبض بها الله خير حن كعبان إياه ايه وحلها نزل مية مية بانتشوه وحل يسير تصدر رياه صدق كير رياه بابين بيت حيروان انت بوري بانتي بان بوري لعني قد عظم سلم يلا بوري دونتا صدق كيبه بيك بيت حان بهر ويرابا ويما كنت كور صدوي حلو دقورت كلا شبيه كودي ان بغاده واحد دين دين بلا بلا لها مندر كلو تبترا وان او ان جيبان كواشا بغاده واخو ليغا ما هي واي
magaalada waxa soo xaroodo waxaan sii demalaga taasa dhaanto wax laga yareeyay ee nimka ayrbana afar ciyaar iyo hooyadoodna meel ba qiimiya iyagoo ood xor saa ugu jiro meel meel yas kaga jiro iska harsanaya gaajaro midno mool waxaan doonayaa wax dadka la gaaro hata gaari la sii saaro lagu qaado oo maxayday waxay cunaan iyo wax cabaan bal oo dadka lagu gargaaro meesha miyiga jooga yahayo bal guri cidla ayo xoolo joogi iyo iska hortubay inay harsanayaan waa xero عيد على عيد مقشبان تري ها أيا صف سال حافتي معار سنتي كوساقو ساري باو كودي يا يا قبطة مركا عار قرب عين نقص كايو تاعين كودي بحاجة بحاجة كرفو هريا بحاجة صمر حان كرسو فو حاتي حان كرسو أبغى فكر صوفر سبعة أبا الله ما كان قاضي كده سود البال يقول حاتي وحاجة صوفر سبعة تيا وحبا من دوري سردي كودي مين هان كيا حنوكا لو حنون أنت واحد أركي ما واحد يا بروقف تاجر بشرة يدا لقوا هذا الشيء كنا جا واحد كوري بيا إيدا تصلحه ميا كابلا كلا قادم تيا ميا كلا قادم تموج يا حاجة من حياتي كسم كرسي كسم كرسي أركي كرباي ما أركي ما يباكو واحد تقدر كان حنون في سو نقرف وقالي يا نقول يا ريم ما يهتا أوكو ملا حرابيس بعكوزي أوكو العكوزي أوكو عكوزي ها وفربان تيما أنا أبغى لك تكلم. سيلك أسكنين هاي. بعد ما كور نقص نقوم أدرينا مركب وراه يدور. هاي. أول شيء سوتر سوتر. كم ساعة ما؟ أول ربع جوي. أول وين تيجي خذ يا كوفر. وين؟ بقول. يا خلا. ها. كم بقول لك تجمع تقول لا يوم ولا يومين. بقول لك تعكودي. إيش مين اللي سكر دميني؟ كدمي. ها. دوار أرك ها. وفهم. تذكر نوعي ماني. واضح. والنوع عيد ده اللي عكسه هاي النوع اللي بس كتير ما كم فهمت وحدا قلت حدا قلت سو كم دقيقة حتى يدعى معنوم دبوا واحد يلنا ها تتكين وتحمر إنه سيا إنه عكسه هني ده هنا الورك لهين ها إيه الفلو جد قبلنا ها شوف كلامك وحرين واقر خلاص ترى إنه حرة تدخل داير تايم سوا عم حسين سوا عم حسين لنا عاجي هنا اللي بتشكر لنا كم رينا ها سوا سوا نخد دوا خلينا نخد بقى عليه هو ولا مين هذا كذا سواتي ورد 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 دوانا دوانا ورد ورد دوري هني جايبين الورك والله غلطين كيف سنادم تكشف كريجي بس صحيح.